بسم الله الرحمن الرحیم با ما شربت خانا گوهارا مات کو اسلام آباد داش نشتیاں مے براسا دای 12 سال لے مے براس نا پتہ ہے رمضان مہینہ دا بھتئی دا ہر تو دانی مے براس گارے مے اسلام آباد دات کو یاد نشتیاں مے براسا دای ہر ہندیا استے مے براس سو نرما مے براس ریاکا مے براس قصور نے مے براس دای